میونسپل کمیٹی تمپ ءِ بجٹ دیوان ءَ 23 کروڑ 47 لکھ 92 ہزار 41 کلدار ءِ بجٹ منظور کنگ بوتگ۔ دیوان ءَ میونسپل کمیٹی چیئرمین ناصر رند، چیف آفیسر کوہدا امداد بلوچ ءَ ہوار کونسلراں بہر زرتگ۔ دلگوش کنیں ماجد صمد ءِ رپورٹ ءَ۔ بلوچستان ءِ ضلع کیچ ءِ میونسپل کمیٹی تمپ ءِ گڈی بجٹ دیوان وائس چیئرمین عبدالرسول بلوچ ءِ پاگواجہ ءَ جم دارگ بوت۔ دیوان ءِ تہا چیف آفیسر کوہدا امداد بگٹی ءُ کونسلر ساڑی اتاں۔ میونسپل کمیٹی تمپ ءِ چیئرمین ناصر رند ءَ 23 کروڑ 47 لکھ 92 ہزار ءِ بجٹ پیش کت ءُ دیوان ءَ بحث ءَ پد گیشتریں باسکاں بجٹ پاس کت۔ دیوان ءَ پد اپوزیشن لیڈر امین قریش ءُ چیئرمین ناصر رند ءَ گوشت۔ مئے بجٹ تو بگندے چونیں سک بازیں، 8 10 کروڑ بجٹ ما بنائینتا پہ تمپ ءِ واسطہ خاص کر، بلے چونکہ گورنمنٹ نیمگا مارا رسی 3 کروڑ 9 لکھ کلدار۔ نوں ما پدا چاریں ہمے 3 کروڑ 9 لکھانی توکا کجام ہما اسکیم کہ مئے ضرورت ئیگا ءُ آہاں گیشتر ضرورت ایں پہ عوام ءُ علاقہ ءِ واسطہ، گڑا ما ہماہاں پدا دیمترا بریں ءُ ڈی سی سی میٹنگ ءَ پاس کنائینیں۔ ترجیح سر مختلف واٹر سپلائی اسکیماں، اسکولاں، بوراں، ٹرانسفارمراں، روڈاں، سیوریجیں، مختلف ہرچی کہ ہما ضرورت، قبرستان، جنازہ گاہاں، ہرچی کہ عوامی اسکیمی ہستیں، آ درست مانا۔ آؤ، چو مرچی خیر ما چلو پرامن واقعی چی اجلاسی بوتا۔ ما مرچیگیں نا مطمئن ایں کہ ما موجود بوتگیں، بلے گوستگیں مطلب ما ہرچی کہ میونسپل کمیٹی ءِ گوستگیں 4 سال ءَ کسے یک کارکردگی ہستیں، آئی ءَ ما کسے مطمئن نہ ایں۔ اپوزیشن لیڈر ءُ چیئرمین ءَ گوشت، اے 4 سال ءِ ٹرم ءِ گڈی دیوان پہ وشی ءُ ایمنی ہلاس بوت۔ کیمرہ ٹیم ءِ ہوریا ماجد صمد، وش نیوز، تربت، کیچ۔ بلوچستان۔